أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الأمل والحرص. مانا بۇ ئارزۇ، ئارمان قىلىشنىڭكى بابىدۇر ۋە ھېرىس بولۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى بىر مۇئمىن، بىر مۇسۇلمان ئادەم مانا ئارزۇ، ئارمان قىلسا، يەنى ئارزۇلىسا، يەنى مۇشۇنداق بولسۇن، ئانداق بولسۇن دەپ، ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ ئارزۇ قىلسا ۋە ئۇ نەرسىنىڭكى ئۆزىگە، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ھەرىس، يەنى ھەددىدىن زىيادە بەك ئۇنى ياخشى كۆرۈپ كەتسە، بۇنىڭكى ئاقىۋىتى مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنداق بولۇشنىڭكى ئۆزى توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ قانداق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى مانا ئارزۇ قىلىش مانا توغرا، قانداق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئارزۇ قىلىش توغرا ئەمەس. شۇنىڭدەك قايسى نەرسىنىڭكى ئۆزىگە يەنە ھېرىس بولۇش، يەنى ھەددىدىن زىيادە ئۇنى بەك ئارزۇ قىلىپ كېتىپ، مەن ئۇنى قىلىمەن دېيىشنىڭكى ئۆزى، مانا بۇ توغرا، قايسى مانا توغرا ئەمەس. بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمگە. بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەل-ئەمەل دېگەن، ئەمەلە يەئمەلۇ، ئەمەلەن، ھەم ئىملەتەن دەپ كېلىدىكەن. كەلگىنى يەنى رىجا دېگەن گەپ بولىدۇ، يەنى ئارزۇ قىلىش. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى مەن كەلگۈسىدە مەلۇم بىر ئىشنىڭكى ئۆزىنى مەن ئانى قىلسام، مانى قىلسىمەن، مانى قىلىمەن دەپ نېمە قىلىشنى، ئارزۇ قىلىشنىڭكى ئۆزىنى ئەمەل دەيدۇ ئەمدى بۇ ھەمزىنىڭكى ھەسى بىلەن. ئەمدى ھەرەسە يەھرۇسۇ ھىرس دېگەن بۇ گەپنىڭكى ئۆزى، يەنى بىر نەرسىگە ھەددىدىن زىيادە بەك، يەنى ئۇنى قىلىمەن دەپ بەك ئۇنى ياخشى كۆرۈپ كېتىش. يەنى ھەددىدىن زىيادە بەك. بەك ھەددىدىن زىيادە بەك نېمە قىلىش، ئۇنى ياخشى كۆرۈپ كېتىش. يەنى ئۆزىنىڭكى مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىدىمۇ، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى مەلۇم ئاشۇ نەرسىنى ئالغاندىن باشقا، يەنە مەن باشقا بىر نەرسىنى ئالىمەن، يەنە بىر نەرسە ئالسام بولدى دەپ، يەنى ھەددىدىن زىيادە ئۇ نەرسىگە بەك ھېرىسمەن بولۇپ، ئاشۇنداق قىلىپ كېتىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ھېرىس، يەنى ھېرىس دەيمىز بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا. يەنى ھەرەسە يەھرىسۇ ھىرسەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. ئەمدى ئارزۇ قىلىشنىڭكى ئۆزى. ئەمدى نورمالدا ئارزۇ قىلىشنىڭكى ئۆزى، يەنى ياخشى ئىشنى قىلسام، ئانى قىلىمەن، مانى قىلىمەن دەپ ساۋاب بولىدىغان مۇنداق بىر ئىش قىلىشنىڭكى ئۆزىنى، بۇ نېمە ئۇ؟ توغرا. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئارزۇ قىلىپ، ياخشى ئىشنىڭكى ئۆزىنى، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى، مانا ئارزۇ قىلىپ، مۇنداق قىلىمەن، ئانداق قىلىمەن دەپ، مانا بۇنى نېمە قىلىدۇ ئۇنى دېسە توغرا. ئەمما ما يەردىكى ئارزۇنىڭكى ئۆزى، يەنى بۇ ئادەم ئۇزۇن ياشاش. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ ئۇزۇن ياشاش. يەنى دۇنيادا بەك ھېلىقى ئارزۇ قىلىپ، ئارزۇ ئارمانلىرى بەك جىق، ئانى قىلىمەن، مانى ئىجرا قىلىمەن، مانى ئەمەلىيلەشتۈرىمەن دەپ، بۇ ئادەم شۇ دۇنيادىكى ئىشلارنىڭكى ئۆزىنى بەك ھەددىدىن زىيادە ئارزۇ قىلىپ كېتىپ، مانا ئاخىرەت بولغان ئۆلۈمنى نېمە قىلىش، ئۇنى ئۇنتۇپ قېلىش. بۇ ئۆلمەيدىغاندەك، مانا مۇشۇنداقچۇ قىلىپ كېتىش. مانا بۇ ئاخىرەتكە، يەنى دۇنيانىڭكى ئۆزى تۈگىگەندىن كېيىن ئاخىرەتتە نېمە تەييارلىق قىلدىم، ئۇنىچۇ قىلماسلىق. مانا ئۇنىڭ بىلەن ھېچقانداق نېمىسى يوق، كارى يوق. مانا مۇشۇنداق بولۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە، نېمە ئەمەس، بۇ توغرىچۇ ئەمەس. بۇ ئارزۇ ئارماننىڭكى ئۆزى مانا بۇ ھېلىقى بىر ئادەمنىڭكى قانداق بولۇش جەھەتتە بۇ ئەڭ ئېغىر بىر ئاپەت. ئەمدى بۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئارزۇ قىلىمەن، ئانى ئارزۇ قىلىمەن، مانى ئارزۇ قىلىمەن دەپ ئاشۇنداق قىلىۋەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئارزۇسى بەك چوڭ بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى مانا بۇ ئۆلىدىغاندىن كېيىنكى ھاياتنى ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇنىڭغا بولغان تەييارلىق قىلماي، مەن قانداق قىلىمەن؟ مەن دېگەن، يەنە، ئۆزى، مەن تېخى ياش. ياش بولغاندىن كېيىن ئۇزاق قالماي مەن تېخى ھاياتىم بار. مەن تېخى ئۆلمەيمەن. تېخى ئاچاق قىلىۋالسام بولىدۇ. ماچاقتا قىلىۋالسام بولىدۇ. تېخى تۆۋە قىلىپ قالىمەن. ئانى قىلىۋالىمەن. ئەمدى قېرىغان ۋاقتىمىزدا ياق، ئەمدى ماڭا نېمە قىلدى، ئەمدى ما ئىشنى قىلىۋالسام، ئاندىن كېيىن ئۇنى قىلىمەن، يا بۇنى قىلىمەن دېيىش ئارقىلىق مۇشۇنداق ھەددىدىن زىيادە ئارزۇ ئارمانلارنى دۇنيادا گويا ئۆلمەيدىغاندەك مۇشۇنداق ئارزۇ قىلىپ، ئاخىرەتنىڭكى ئۆزىنى پۈتۈنلەي نېمە قىلىۋېلىش بولغان بولىدۇ، ئۇنتۇلۇپ قېلىشچۇ بولغان بولىدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى مۇشۇ ئارزۇسى بەك ئۇزۇن بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكى بۇ دۇنيادا قىلغان ئىشىنىڭكى ئۆزى تۈپتىن، يەنى ئاساس جەھەتتە خاتالىق، يامان ئىشقىچۇ ماڭىدۇ ئەمدى. چۈنكى ئۇنى ئەمەلگە ئاشۇرىمەن دەپ ھەر ئىشنىچۇ قىلىدۇ. بۇ ئاخىرەتتە بېرىپ ئۇنىڭكى ھېسابىنى بېرىمەن دەيدىغان بۇنداق نەرسىنى ئۇنتۇپ قالغاندىن كېيىن ھەممىنى ئۇ ئادەمچۇ قىلىدىغانچۇ گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن ھېرىس بولۇش. مانا ھېرىس بولۇشنىڭكى ئۆزى دۇنيادا، مانا ئاشۇ دۇنيانىڭكى مەنپەئەتى، يەنى ھاياتقا، دۇنياغا، دۇنيادىكى نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە ھەددىدىن زىيادە بەك ياخشى كۆرۈپ كېتىپ، زادى پۈتۈن لەززەت، پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى، شەھۋەت، ھەممە ياخشىلىقنىڭ ھەممىسى مۇشۇ دۇنيادا دېگەن مۇشۇنداق بىر چۈشەنچە بولغاندىن كېيىن، بۇ چۈشەنچە ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ھېلىقى باشقا راھەت، باشقا يەنە لەززەت، باشقا ھېلىقى خۇشاللىقنىڭكى ئۆزى يەنە بىر دۇنيادا بار دېگەنلىكىنى ئۇنتۇپ قېلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ دۇنياغا بەك ھېرىسمەنچى بولۇپ كېتىدۇ. گويا ئۆلمەيدىغاندەك. بۇ نېمە ئۇ؟ مانا بۇنداق قىلىش توغرىچۇ ئەمەس. بۇ ئادەمنىڭكى قەلبىنىڭكى ئۆزىنى، مانا بۇنى قاتتىقلاشتۇرۇش ئارقىلىق، مانا بۇ ياخشى ئىشنى يىراقلاشتۇرۇپ، مانا ئاساس جەھەتتىن يامان ئىشقا يۈزلىنىدىغان، مانا مۇشۇنداقچۇ قىلىپ قويدى ئەمدى. مانا بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مۇشۇنىڭ ئۈستىدە ئەمدى. بىرىنچى پەسىل، ئابدۇللا ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، سىزدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تۆت، خەتتەن مۇرەببەئەن. يەنى تۆت چاسا بىر خەتنى نېمە قىلدى؟ سىزدى. يەنى تۆت چاسا مۇنداق خەتنى سىزىپتۇ. ۋە سىزدى پەيغەمبەر بىر خەتنى ئوتتۇرىدا. تۆت چاسا خەتنى شۇنداق يىغقاندىكى ئوتتۇرىغا بىر خەتنى ئۇنى سىزىپتۇ. كى چىققۇچى ئىدى بۇ خەت شۇ تۆت نېمىدىن؟ تۆت چاسا خەتتىن. يەنى ئوتتۇرا بىر سىزىپ، ئوتتۇرا سىرتى شۇنداق چىقىپ كەتكەن بىر خەتنى سىزىپتۇ. ۋە يەنە سىزدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر مۇنچە خەتلەرنى، بىر مۇنچە سىزىقلارنىڭكى كىچىك ئىدى. مانا مۇشۇنىڭكى قېشىغىكى ئوتتۇرىدا ئىدى. مانا ئۇ، يەنى ئاۋۇ، مانا مۇشۇنىڭكى يېنىغىكى ئوتتۇرىدا ئىدى. يەنى ئوتتۇرىدىكى بولغان ئاشۇنىڭكى يېنىغا، شۇنىڭكى، مانا شۇنىڭكى كىچىك بىر خەتلەرنى يازدى، مانىڭكى قېشىغىكى ئوتتۇرىدا ئىدى. يەنى ئوتتۇرىدا بولغان، مانا ئاشۇ ھېلىقى تۆت بۇرجەكنىڭكى بىر تەرىپىدە بولغان ئوتتۇرىغا بىر جىق ئۇششاق، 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 مانا تۆت پارچە مۇنداق قىلىپ ئوتتۇرىغا جىق مۇنداق جىپ، مۇشتاق، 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 مۇشتاق قىلىپ، مۇشتاقچۇ سىزدى. يەنى ئوتتۇرىدا ئىدى دەيدۇ. ئوتتۇرىدا ئىدى مۇشتاق سىزىپ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ما ئىنسان، ما ئىنساندۇر. يەنى تۆت پارچە مۇنداق، نېمە قىلىپ، بۇ ئىنسان. بۇ ئۇنىڭكى نېمىسىدۇر؟ ئەجىلىدۇر. يەنى تۆت پارچىسىنىڭكى، ئاشۇ تۆت چاسىنىڭكى ئوتتۇرىنى سىزىش ئارقىلىق بۇ ئىنسان. مانا ما تۆت ئەتراپىدىكى بۇ ئادەمنىڭ نېمىسى ئۇ؟ ئەجىلى. مانا تۆت ئەجىل بولىدۇ. كى ئۇ ئىنساننى نېمە قىلىپ تۇرىدۇ؟ قورشاپ تۇرىدۇ. يەنى پۈتۈن ئەجەلنىڭ ھەممىسى، يەنى قاچانلىق ئۆلىدۇ، قاچانلىق نېمە قىلىدۇ، مانا ئۆمرى ھەممىسى مۇشۇ يەرگە نېمە قىلىپ تۇرىدىغان گەپ، مۇشۇ سىزىپ، مۇشۇنىڭ ئىچىدە شۇ تۇرىدۇ. ۋە ئانداق بىر نەرسىكى بۇ، ئۇ چىققۇچى ئىدى. يەنى مۇشۇ نېمىنىڭكى ئىچىدىن تۆت چاردىن چىققان نەرسە بۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇنىڭكى ئارزۇسى بولغان بولىدۇ. مانا ئارزۇ، ھاياتنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۆمۈرنىڭكى، ئەجەلنىڭكى سىرتىدا بولغان بولىدۇ شۇ ئارزۇ، ئەمەل. مانا ئانداق قىلسام، مانداق قىلسام دەپ، بۇ ئادەمنىڭكى بۇ ئارزۇسى ئۆمۈرگە سىغمايدۇ. سىغمىغاندىن كېيىن ئارزۇسى ئۆمۈردىن نېمە بولغان بولىدۇ؟ جىقچۇ بولغان بولىدۇ. مانا ما ئۇششاق سىزىق كەلسەك، مانا ئوتتۇرىدىكى ئۇششاق سىزىق بار، شۇ ئۇششاق. بۇ ئەرازدۇر. يەنى دۇنيادىكى ئۇششاق-تۈششەك نېمىلاردۇر ئۇ؟ مانا ئىشلاردۇر. مانا ئۇششاق ئىشلار بولۇپ، بۇ ئىشلارنىڭكى ئۆزى ھېلى ئايزىكى قىلىپ، ھېلى كېسەل بولۇپ، ھېلى ئانداق قىلىپ، ھېلى مانداق قىلىپ، مانا ئاشۇنداق قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئەراز. يەنى ئەرەزۇننىڭكى جەمئىسى مانا ئەراز بولغان بولىدۇ. مانا بۇ نېمىدۇر ئۇ؟ ئەرازدۇر دەيدۇ. يەنى ئەرەز. يەنى بۇ نېمە ئۇ؟ ئەرەز. بۇ يەردە ھەر خىل ئىنسانغا پەيدا بولىدىغان، يەنى ئىنساننىڭكى ئۆزىگە ئارىز بولۇپ، يەنى بىردەم كېسەل، بىردەم ئاغرىق، بىردەم مۇسىبەت، بىردەم مانا مۇشۇنداق قىلىدىغانلارنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بۇ ئەرەز بولىدۇ. مانا بۇ ئۇششاق نەرسە، بۇ نېمىسى ئۇ؟ ئەرەز. دەيدۇ ئەمدى بۇ ھېلىقى ئۇششاق كېسەل بىر نەرسە كېرەك، شۇ ئەرەز بولىدۇ دەيدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ سېزىقنىڭكى ئۆزى خاتاغا كېتىپ قالسا، يەنى ئۆزىنىڭكى ئارزۇسى شۇ ئۆمرىگە سىققۇدەك، مانا تۆت چاسىنىڭ ئىچىدىكىدەك بۇنداق بولمىسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇ خاتا قىلىپ قالسا بۇنىڭغا، يەنى بۇنىڭغا ئىنسان خاتا قىلىپ جىق قىلىمەن، ئارزۇ قىلىپ مۇنداق قىلىمەن دېسە، مانا قانداق قىلىپ كېتىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ما سىرتتا چىقىپ كەتكەن نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ چاقىدۇ. بۇ ئادەمنى چېقىپ زەھەرلەپ، ما ئارزۇسىنىڭكى ئۆزى، ما تۆت چاسىنىڭ ئۆزىنى چىقىپ كەتتى يا، ھېلىقى ئۇششاق ئارزۇ شۇ بولغان بولدى. ئۆمۈر ئۇنىڭ سىقمىغان بولدى. ئاندىن ئۇنىڭكى بۇ زەھەر بولۇپ، بۇ ئادەمنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى چېقىپ ئاندىن كېيىن ھارام ئىشنى، خاتا ئىشنى قىلغۇزىدىغان، مانا ياخشى ئىشنى قىلمايدىغان، ئۆلگەندىن كېيىن نېمە ئىش قىلسام بولدى دەيدىغان، ئۇ ئاخىرەتنى ئۇنتۇپ قالغان ئىشچۇ بولىدۇ. ۋە ئەگەر بۇ ئادەم بۇنىڭ خاتا ئىشنى قىلسا، ئەمدى ئارزۇ قىلماي، يەنە ئانداق قىلغان بولسا، بۇ ئادەم يەنە بۇنى، يەنە بىر ئادەمنى ئۇ نېمە قىلىدۇ، بۇ يەنە چاقىدۇ. چېقىش ئارقىلىق ئەنە يەنە بۇ ئادەم يەنە خاتا، يەنە ئىشنى قىلىپ، يەنە توغرا ئىشنى قىلغىلىچۇ ئۇنىمايدۇ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ ئىنساننىڭكى ئارزۇ ئارمانلىرى. يەنى ئارزۇ ئارماننىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى ئۆمرىگە لايىقراق بولمىسا، بۇ ئارزۇ ئارماننىڭكى ئۆزى، ئۆزى مېنىڭكى ئارزۇ شۇ ئۆمرىگە لايىق بولغان، مەن مۇشۇ ئۆلۈپ كەتىمەن، ئۆلۈپ كەتكەندىن كېيىن جەزمەن بۇنىڭكى ھېساباتى مەن ئۆلگەندە بېرىمەن. بۇ ھايات داۋاملىق ئەمەس، بۇ يەنە بىر ھايات بار دەيدىغاندەك مۇنداق بىر ئويلىنىپ تۇرۇپ ئۇنداق قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئارزۇ ئۆمۈردىن سۈرۈپ، جىق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنىڭغا يەتكۈزىمەن دەپ بىچارە ئادەم ئۆلۈمنى ئۇنتۇلۇپ قېلىپ، ئاندىن ئۆلۈمنى ئۇنتۇلۇپ قېلىپ، شۇ خاتا ئىشنى قىلىپ، ئاخىرەتكە تەييارلىق قىلماي مۇشۇنداقچۇ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ مەزمۇم. بۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، سىزدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مۇنچە سىزىقلارنى نېمە قىلدى؟ سىزدى. سىزىپ دېدى، مانا بۇ نېمىدۇر؟ ئۇ ئارزۇسىدۇر. بۇ ئارزۇدۇر. يەنى ئىنساننىڭكى قىلىدىغان نېمە؟ ئارزۇ ئارمانلىرى. يەنى بۇ خىيال، يەنى ئارزۇ ئارمانلىرى. بۇ بولسا ئۇ ئادەمنىڭ نېمىسىدۇر؟ ئەجىلىدۇر. ئارزۇ ئارمانلىرى بىر سىزىپ، مانا بۇ ھەممىسى ئارزۇ ئارمانلىرى. ئەجىلى بۇ ئىنساننىڭكى مۇشۇ يەرگە كېلىپ بولىدۇ، دەپ، شۇنداقچۇ دېدى. شۇ ئارىدىن كېيىن، مانا بۇ ئىنسان شۇنىڭغا ئوخشاش ئىدى. شۇنىڭغا ئوخشاش شۇنداق، يەنى مۇشۇنداق ئويلىنىپ، مانا مۇشۇنداق قىلىۋاتقان، مانا مۇشۇنداقچۇ ئىدى. ئىگە شۇنداق كېلىپ قالدى ئۇ ئىنسانغا نېمە ئۇ؟ خەتتى ئەقرەب. ئەڭ يېقىن نېمە سىزىق ئۇ ئادەمگە نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ كېلىپ قالىدۇ. يەنى ئىھاتە قىلغان ئاشۇ نەرسە كېلىپ، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قورشىغان ئەجەل كېلىپ قېلىپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلالمايدۇ، ئىجرا قىلالمايدۇ. شۇڭا بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە تۈگىشىدۇ. يەنى دېمەك، ئادەمنىڭكى ئارزۇ ئارمانلىرىنىڭكى ئۆزى، ئادەمنىڭكى ئۆمرىنىڭكى، يەنى ئەجەلدىن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ مانا جىق بولغانچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەھرەمۇ ئىبنى ئادەم ۋە يەشىبۇ، يەشىببۇ. ئىبنى ئادەمنىڭكى ئۆزى، نېمە قىلىدۇ؟ ئۇ قېرىيدۇ. قېرىپ ۋە ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن ۋە قېرىيدۇ ۋە ياشىرىدۇ. يەنى ئادەمنىڭكى بالىسى، ياشىرىپ، ئۇندىن كېيىن قېرىپ مۇشتاقچۇ قىلىدۇ. مانا، ئۇ ئادەمدىن، قېرىيدۇ ئىبن ئادەم، قېرىپ كېتىدۇ. لېكىن ياشىرىدۇ بۇ ئىبن ئادەمدىن ئىككى نەرسە. ئىككى نەرسە نېمە قىلمايدۇ؟ قېرىمايدۇ. ئۇ داۋاملىق ياشىرىپچۇ تۇرىدۇ. بىرسى ھېرىسمەنلىك، يەنى مالغا بولغان نېمە ئۇ؟ ھېرىس. يەنە بىرسى ئۆمۈرگە بولغان نېمە ئۇ؟ ھېرىسلىك. بۇ قەتئىي نېمە قىلمايدۇ بۇ؟ قېرىمايدۇ. ئەمما ئىنساننىڭكى ئۆزى مەلۇم مۇددەت كەلگەندىن كېيىن بۇ قېرىپ، مانا ماڭالمايدىغان، ئاشۇنداق ھەرىكەت قىلالمايدىغان ئاشۇنداق كېلىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى ئىچكى دۇنياسىدىكى ئارزۇ، قۇرۇق ئارزۇ ئارمانلىرىنىڭ ئۆزى، بۇ ھەرگىز نېمە قىلمايدۇ؟ قېرىماي، ئۇ تېخىمۇ ياشىراپ، نېمە قىلىدۇ؟ ئۇ نېمە؟ مالغا بولغان، مانا بۇ مالغا بولغان نېمىلىك ئۇ؟ ھېرىسلىك. بىرسى مال. مال دۇنيادا ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ قېرىمايدۇ. يەنە بىر بولسا ئانى قىلسام، مانى قىلسام، ما تېخى يەتمىدى دەپ ئاشتاقچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، يەنى ئۆمرىگە بولغان نېمىسى، ھېرىسمەنلىكى بۇ قېرىمايدۇ. ئۆمرىگە بولغان قېرىمايدىكى، مەن يەنە ياشايدىغاندەك، يەنە ئاشۇنداق ئۆلمەيدىغاندەك، مېنى ئاشۇنداقچۇ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. بۇ ئىنساننىڭكى ئەسلى پسىخولوگىك ئەھۋالىچۇ مېنىڭ مۇشۇ. مەن مۇشۇ ئارزۇ ئارمانلارنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق مېنى مالغا بولغان ھېرىسمەنلىك، ئاندىن كېيىن ئۆلمەيدىغاندەك مۇشۇنداق ياشاشنىڭكى ئۆزى گويا بۇ ئادەمنى ئاندىن كېيىن ئاخىرەتنىڭ ئىشىنى ھەممىنى ئۇنتۇلۇپ قېلىپ، مانا خاتا ئەھۋالغا كېلىپ چىقىدۇ دەيدۇ. شۇڭا مۇشۇنداق بولغاندىن كېيىن ئۇ دۇنيانى ئۇنتۇلۇپ قالىدىغان گەپ، غاپىل ھالەتتە. ھازىرقى بولۇۋاتقان ئومۇميۈزلۈك ئەھۋالچۇ مانا مۇشۇ. ھازىرقى مانا ئۇ دۇنيانى غاپىل، يەنى ئۇ دۇنيادا ھېچقانداق بىر ئۆلمەيدىغاندەك، گويا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئۆلۈم يوقتەك ئاشۇنداق بىر ئاڭ، ئاشۇنداق بىر چۈشەنچە، ئارزۇ، ئارمان بولغاندىن كېيىن، بولۇپمۇ پۇل ۋە ئۆلمەيدىغاندەك بولغانلىقى ئۈچۈن شۇ خاتا ئىشتىكى جىق بولۇپ كېتىشنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەمىشە بولىدۇ، مانا چوڭ ئادەمنىڭكى قەلبى ياش بولۇپ، ئىككى ئىشتا. قېرىپ كەتكەن ئادەمنىڭ قەلبى، قېرىپ كەتكەن ئادەم ئۆزى قېرى بولسىمۇ، لېكىن قەلبى ئىككى ئىشتا نېمە ئۇ؟ داۋاملىق ياش ھالەتچۇ بولىدۇ. بىرسى دۇنيانى نېمە قىلىش؟ ياخشى كۆرۈش ۋە ئارزۇ ئارماننىچۇ ئۇزۇن قىلىش. بۇ ئىككىسى ھەرگىز نېمە قىلمايدۇ؟ قېرىمايدۇ. قېرىماي گويا، قېرىپ ئۆلەي دېسىمۇ، ئۆلەي دېسىمۇ بۇ ئادەم قانداق قىلغان گەپ؟ دۇنيادا ئۆلمەيدىغاندەك، يا شۇ پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى ئۆزىنىڭكىدە تېخىمۇ پىششىق بولۇپ، يەنى كۆرۈۋاتىمىز يەنى. بولۇپمۇ ياشىنىپ قالغان ئادەملەرگە قارىساق، مانا بۇلارنىڭكى شۇ ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دۇنياغا شۇنداق ئاچ بولغانلىقىنى، شۇنداق بىر ئومراق بولغانلىقىنى شۇ كۆرىمىز. گويا ئۆلمەيدىغاندەك. گويا ئۆلمەيدىغاندەك. مانا مۇشۇنداق ھالەتنى شۇ كۆرىمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن شۇ ئادەم بىلەن ئەھۋاللىشىپ باقساق، بۇ ئادەمنىڭكى ئارزۇ ئارمانلىرى شۇنداق جىق. يەتمەيدۇ. ئۇ قىلساق مەن ئانى قىلسام، مانى قىلىۋالسام دەيمەن، ئۇنى قىلىۋالسام دەيمەن، مۇنى قىلسام دەيمەن دەپ گويا ئۆلمەيدىغاندەك ئاشتاقچۇ قىلىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ بۇ ئىنسانغا بولغان بىر ئاپەت. بۇنداق قىلىشنىڭ ئۆزى بىر نېمە ئۇ ئاپەت. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا، ئەزەرەللاھۇ ئىلە مىرئىن دەيدۇ ئەمدى. مانا، ئەخخەرە ئەجەلەھۇ ھەتتا بەلەغەھۇ سىتتىنە سەنەتەن. ئاللا تائالا مانا ئۆزرىنى يوق قىلىدۇ بىر كىشىگە. ئەخخەرە ئەجەلەھۇ. يەنى بىر كىشىگە كېچىكتۈردى، ئاللا بۇ ئادەمنىڭكى ئەجىلىنى نېمە قىلدى؟ كېچىكتۈردى. ھەتتاكى يەتكۈزدى ئاللا بۇ ئادەمنى 60 ياشقا. مانا 60 ياشقا مانا كىرگەن ۋاقىت بۇ ئادەمنى ئۆلتۈرمەي، ئۆمۈر بېرىپ، ئاشۇنداق كېچىكتۈرگەن بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئۆزرىسىنى چوق قوبۇل قىلمايدۇ. ئۆزرىسىنى ھەممىنى يوق قىلىۋاتىدۇ. يوق قىلىۋېتىپ، ئاندىن كېيىن 60 ياشقا كىرگەندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق دەيدىغان گەپ؟ يەنە ئاشۇنداق ئانى قىلىمەن، مانى قىلىمەن دەپ، ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقتى ئۆزىدە، 60 ياشتىن كېيىن ئۆلۈپ، ئاندىن كېيىن قالغان ۋاقتى ئۆزىدە، ۋاي، يا ئاللا، مەن بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن، مۇشۇنداق دەپ قىلسا، ئۇ قوي سېنىڭ نېمىڭنى، ئۆزرەڭنى، مەن ئۇ ھەممىسى يوق. مەن ساڭا 60 يىل ئۆمۈر بەردىم. 60 يىل كىردى، كىردى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئادەم ئۆلۈمگىچە نېمە قىلدى؟ يېقىنلاشتى دېگەن گەپ. ئۆلۈمگە يېقىنلاشقاندىن كېيىن سەن بۇنىمۇ ئۇقماي، مانا مۈكچىيىپ قالدىڭ، ئۇنىڭدىن باشقا، مانا مۈكچىيىپ قېلىش ئارقىلىق سەن نېمە قىلدىڭ؟ مانا مۈكچىيىپ قېلىش ئارقىلىق چېچىڭ ئاقاردى، ئۇ ئىش بولدى، بۇ ئىش بولدى. سەن مۇشۇنداق ئۆلۈمنىڭكى سىگنالىنى مانا كېلىپ تۇرسىمۇ سەن ئۇنى بىلمەي، مانا مۇشۇ ھالەتتە بولدۇڭ. قوي ئۇ ئۆزرەڭنى دەپ، بۇ توغرىدىن كېيىن مانا يامان ئىش، خاتا ئىش قىلىپ قالغان بولسا، ئاللا بۇ ئادەمنىڭ ئۆزرىنى ھېچ قوبۇلچۇ قىلمايدۇ، دەيدۇ. مانا ئەزەرەللاھۇ ئىلە مىرئىن ئەخخەرە ئەجەلەھۇ دېگەن، ئەزەرە دېگەن، بۇ ئەزالە، ئەزالە ئۆزرەھۇ دېگەن گەپ. يەنى ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئۆمرىنىڭكى، يەنى نېمىسىنى، ئۆزرىنىچۇ يوق قىلىدۇ. دېگەن مەنىدە. ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى ئىزالەت مەنىسى كېلىدىغان چۇ بار ئەمدى. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر پەرزەن ئىبنى ئادەمگە، ئادەم بالىسىغا ئىككى بايابان بىر مالدىن بولسا، يەنى ۋادى دېگەن ھەممىمىز بىلىمىز، ناھايىتى چوڭ، ئاشۇنداق باياباننىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋادى دەيدۇ. يەنى ئىككى چوڭ بايابان، ناھايىتى چوڭ، ئاشۇنداق بايابان توشقىچىلىك مېنىڭ مال بولغان بولسا بىر ئىنسانغا، ھەر ئەينە تەلەپ قىلىدۇ بۇ ئىنسان ئۈچىنچى ۋادىسىنى. يەنى ئۈچىنچى بىر ۋادى توشقا بىر مېلىم بولغان بولسا ئىكەن دەپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئارزۇ ئارمانچۇ قىلىدۇ. ۋە دەپ ئاندىن كېيىن توشقازمايدۇ ئىبنى ئادەمنىڭكى قورسىقىنى پەقەت توپا. توپا توشقۇزىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم، ئاللا شۇنداق بېرىپ تۇرسا، ھەسسىلەپ، ھەسسىلەپ بەرسە، ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنىڭدىن جىق، يەنە ئارزۇ قىلىپ، يەنە مۇشۇنداق بولسا دېسە، ئاخىر بۇ ئارزۇسىغا ھېچقانداق بىر نەرسە ئۇنى توسقۇنلۇق قىلماي، توشقۇزغان نەرسە نېمە ئارزۇسىنى؟ پەقەت ئۆلگەندىن كېيىن ئاشۇ توپا، يەنى قەبرىستانلىقى توپا ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ مانا بۇ توشقۇزىدۇ. بۇنى كىرىپ ئاندىن كېيىن ئاخىر ئەشەگە يېتىپچۇ تۇرىدۇ. ئارزۇسى مۇشۇمۇ دەپ. ۋە تۆبە ئاتا قىلىدۇ ئاللا تائالا ئانداق بىر كىشىگە نېمە قىلدى؟ تۆبە قىلدى. مانا كىم تۆبە قىلغان بولسا، مانا بۇ ئادەم، مانا مۇشۇ جەريانىدا ئەگەر ھوشىغا كېلىپ، مەن بەك ھاددىدىن ئېشىپ كېتىپتىمەن، ئۆلمەيدىغاندەك مۇشتاق ياشاپتىمەن، ئەمدى بۇ ئۆلىدىغاندەك مۇشتاق تۇرىمەن دەپ دەرھال ئۇ ئادەم ھوشىغا كېلىپ، ئويغىنىپ، ئاندىن كېيىن ئاللاغا تۆبە قىلغان بولسا، مانا ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئاشۇ تۆبىسىنى قوبۇل قىلىپ، ئۇ ئادەمنىڭكى گۇناھىنى ھەممىنىچۇ ئەپۇچۇ قىلىدۇ. لېكىن ئۇ ئادەم يەنە شۇ ئارزۇ ئارمانغا دۇنيانى شۇنداق بېرىپ، ئاللا تائالا ئاشتاق بەرسە، يەنە جىق قىلىمەن دەپ ئاشتاق ئۆلۈپ كەتكەن بولسا، تۆبە قىلمىغان بولسا، ئۇ ئادەمنىڭكى تۆبىسىچۇ مەقبۇل ئەمەس، ئۇ چاغدا ئۆزىدە ئۇ دۇنيادا ئاندىن كېيىن جازاسىچۇ تارتىلىدۇ دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر. تۇتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىڭكى بەزى جەسىدىمنى، يەنى بەدىنىمنى تۇتتى دەيدۇ. يەنى يا قولۇمنى، يا بىر يېرىمنى مۇنداق، يا مۈرەمنى، يەنى تۇتتى دەيدۇ. تۇتۇپ دېدى پەيغەمبەر. كۇن بىددۇنيا كەئەننەكە غەرىبۇن ئەۋ ئابىرۇ سەبىلىن ۋە ئەئىددە نەپسەكە فى ئەھلىل قۇبۇرى. سەن دۇنيادا بولغىن، گوياكى سەن بىر غەرىب ئادەمدۇرسەن. يەنى غەرىب دېگەن بۇ نېمە ئۇ؟ يەنى ھېچقانداق بىر ئادەم تونۇمايدىغان. سەن گويا دۇنيادا غەرىب بۇچۇ بول. يەنى ھېچقانداق بىر ئىش بىلەن كارىڭ يوق. يەنى قەلبىڭدە ئانچە بەك ئەھمىيەت بېرىپ كەتمەيدىغان. چۈنكى غەرىب ئادەم دېگەن، ناتونۇش ئادەم دېگەن بىر يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ يەرنىڭكى ئىچكى ئىشلىرى ۋە ئىشلىرىغا ئانچە ئەھمىيەت بەرمەيدۇ. ئەھمىيەت بەرمىگەندىكىن سەن دۇنيا گويا ساڭا بىر ناتونۇشتەك، ئۇنچىۋالا قەلبىڭدە ئۇنداقچۇ قىلىپ كەتمە. ياكى ئابىر سەبىلىن، ياكى بولغىن سەن دۇنيادا يولدىن ئۆتۈپ كەتكەن بىر يولۇچىدەكچۇ بولغىن. ئەبەرە ئۆتتى دېگەن گەپ. يەنى ئۇبۇر دېگەن ئۆتكۈچى دېگەن گەپ. يەنى يولدا ئۆتۈپ كەتكەن بىر يولۇچىدەكچۇ بوپ، يولۇچىدەك بولغان ھالەتتە ئاشتاق قەلبىڭدە ئاشتاق نېمە قىلغىن، ياشا. مانا بىر ئادەم بىر يەردە يولۇچى بولۇپ بىر يەرگە چۈشكەن بولسا، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئانچە بەك ئەھمىيەتچۇ بېرىپ كەتمەيدۇ. مەن بېرىپ كەتمەيمەن، ئەتە ئۆيگە كېتىپ قالىمەن بۇ يەردىن. ئۆزۈمنىڭ جايىغا كېتىپ قالىمەن دەپ ئۇ ئىشلارغا ئانچە نېمە قىلماي. مەن ئۆزىنىڭكى نېمە ئۈچۈن بۇ يەرگە كەلگەنلىكىنى، مانا كەلگەنلىك شۇ ئىشنى ئاساس قىلىپ، مېنىڭ كېتىدىغان يېرىم شۇ. ئانداق بولغاندىكىن نېمە ئۈچۈن كەلگەن بولسام، مەن شۇنى قىلىۋالاي دەپ، شۇ ئىشى بىلەن ئالدىراش بىلەن ئۆتۈپ، يەنى دەرھال بۇ يەرنى ئۇچۇشاق چۈشۈشەك ئىشلىرىگە نېمە قىلمايدۇ؟ مانا ئانچە بىر ئەھمىيەتچۇ بەرمەيدۇ. ئانداق بولغاندىكىن سەن قەلبىڭدە مانا مۇشۇنداق نېمە قىلغىن، ياشىغىن. ۋە سانىغىن سەن. سېنىڭكى نەپسىڭنى ئەھلى قۇبۇرنىڭكى قاتارىدا سانا. مەن گويا مەن قەبرىستانلىقتىكى ئادەممەن. مەن ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ قەبرىنىڭ ئىچىدىكى ئادەممەن دەپ گويا ئۆزۈڭنى ئاشتاقچە نېمە قىلغان، ساناپ ئاشتاقچە ياشىغىن دۇنيادا. بۇ دۇنيا ھەممىنى نېمە قىلىدۇ؟ ھەل قىلىدۇ. زادى مۇشۇ دۇنيادىن باشقا ھېچقانداق بىر دۇنيا يوق دېگەندەك، بۇنداق ئۇ ھەممە جەھەتتىن مانا پۈتۈن ۋۇجۇدۇڭ بۇنىڭغا ئەھمىيەت بېرىپ، ئۇنداقچۇ قىلىپ كەتمە. سەن ياشىماقچى بولساڭ، مانا مۇشۇنداق نېمە قىلغىن، ياشىغىن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ بىر يېرىنى ئاتاي تۇتۇپ، بۇ بۇ تۇتۇپ ئاشتا دېگەننىڭ ئۆزى نېمە؟ بۇ گەپ ناھايىتى مۇھىم دېگەننى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ ئەمدى. ئىككىنچى ھەدىس، ئىككىنچى پەسىل. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. ئۆتتى بىزنىڭ قېشىمىزدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆتۈپچۇ قالدى. ۋە مەن ۋە ئۆتتى بىزنىڭ قېشىمىزدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتۈپ قالدى. ۋە مەن ۋە مېنىڭ ئاپام مانا نەتىنۇ شەيئەن. بىر شەي نېمە قىلىۋاتىدۇق؟ لاي چۇ قىلىۋاتىدۇق. يەنى لاي قىلىۋاتىدۇقكى. يەنى لايدا ياساپ، لاي ئېتىش ئارقىلىق بىر ئۆينى سۇگاپ يا بىر ئىش قىلىپ، مانا شۇنداق چۇ قىلىۋاتىدۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ھازا يا ئابدۇللا؟ بۇ نېمە ئىش بۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، بۇ بىر شەيئىدۇركى، بىز ياخشىلاۋاتىمىز. يەنى ئۆينىڭكى بىر يېرى يا چۈشۈپ كېتىپ، كونىراپ مۇشۇنداق بولۇپ كېتىپتىكەن، بۇنى بىر ياساپ، چىرايلىق مۇشۇنداق قىلىمىز دەيمىز، مۇشۇنداق قىلىمىز دەپ قىلىۋاتىمىز دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل ئەمرۇ ئەسرەئۇ مىن زالىك. ئىش بۇنىڭدىنمۇ ئىتتىك. سەن ھازىر مانا ئۆيۈمنى ياسايمەن، تېخىمۇ ئوبدان قىلىمەن، ئانداق قىلىمەن دەيسەن. سېنىڭكى ئۆلۈمدىن ئىبارەت بولغان ئىشىڭ، سېنىڭكى ما نەرسىنى ياساپ قىلىپ ياشاشتىنمۇ بەك ئىتتىككەن. سەن ياشا بۇنى قىلىپ بولغاندىن كېيىن، سەن بۇ، ئەتە ئۆلۈپ قالامسەن، ھېلىمۇ بۇ ياشىغا ياسىغان نەرسىنى كېيىن ئوبدان ياساپ، مەن ياخشى قىلىمەن دەپ بولغۇچىلىك سېنىڭ ئۆمرۈڭ يېتەمدۇ، يەتمەمدۇ؟ ئاڭغىچە ئۆلۈم كېلىپ قېلىشى مۇمكىن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ئۆينى ياساشنىڭكى ئۆزى. مانا بۇ ئادەم نېمە دېگەن گەپ ئەمدى بۇ؟ بۇ ئادەم گويا ئۆلمەي، داۋاملىق ئۇزۇن مۇددەتچۇ ياشايمەن دېگەن گەپ. ئۆلمەيدىغاندەك. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ بىر ئارزۇ قىلغان گەپ. بۇنىڭغا قارىتا ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سېنىڭكى بۇ ئارزۇيۇڭنىڭكى ئۆزى، ما سېنىڭكى ئەجىلىڭچۇ يەتمەيدۇ. بۇ ئىتتىكىپ قالىدۇ ساڭا. ئىتتىكىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇچۇ قىلىپ قالىدۇ. ئۇنچىۋالاچۇ ئەھمىيەت بېرىپ، ئۆينىڭكى ئۆزىنى تېخىمۇ ئوبدان ياسايمەن، چىڭ ياسايمەن، ئۇنداق قىلىمەنچۇ دېمىگىن، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆينىڭكى ئۆزى، ئولتۇرىدىغان جاي بولغان بولغاندىن كېيىن ياكى ھويلىنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە نورمال ياساش، ياشاپ، ياساپ، ئۇ چاغدا ياشىساقچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭدىن بەك زىيادە، مانا ئاشۇنداق قىلغان بار، بىز كۆرۈۋاتىمىز. مانا بىر ئادەم ياسىغان ئۆي يا بىنانىڭكى ياكى ھويلىنىڭكى ئۆزى بۇ ئادەمگىمۇ يەتمەي، ئۇنىڭدىن كېيىن بالىلىرى، ئۇ بالىلىرىدىن بالىلىرى. ئەمدى بۇ، مەن ئوبدان ياشاي، مانا ئاللا مۇشۇنداق بىر نېمەتنى بېرىپتىكەن دېگەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ دۇرۇس بولىدۇ. ئەمما ئۇنداق قىلماي تۇرۇپ، بۇنى ئەھمىيەت بېرىپ، ئۇنى كۈچ يەتمەي ئۆزى نېمە قىلىش ئارقىلىق مەن ئۆزۈمنى قانداق ئىكەنلىكى مۇشۇ ئۆي ۋە ھاكازا بىر نەرسە كېرەكتە مەن كۆرسىتىپ قوياي دەپ مۇشۇنداق كىبىر جەھەتتە قىلسا، ئۇ چاغ ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەردى. مانا، شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەردى، تۆكتى سۇنى. سۇنىچۇ نېمە قىلدى؟ تۆكتى. يەنى سۇنىڭكى ئۆزىنى، سۇنى تۆكتى. يەنى سۇنى تۆكتى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە، بۇ نېمە ئۇ دېسە، يەنى سۇنى تۆكتى دېگەن گەپ، يەنى كىچىك تاھارەتچۇ قىلدى دېگەن گەپ. يەنى كىچىك تاھارەت قىلدى، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام توپا بىلەنچۇ تەيەممۇمچۇ قىلدى. پەس دەيتتىم، يا رەسۇلاللا، ئىننەل مائە مىنكە قەرىب، جەزمەن سۇ سىلىگە يېقىن. سۇ تېخى ئايەدە دەيتتىم. دېسەم، دەيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنى سۇ تېخى ساڭا يېقىن تۇرسا، ئانداق بولغانسا تەيەممۇم قىلىشنىڭكى ئۆزى بۇ يەردە ساڭا نېمە بۇ؟ غەرىب ئىش. بۇ ئاجايىپ ئىش يا، بۇ نېمە قىلىق دېسەم، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما يەدرىنى لەئەللى لا ئەبلۇغۇ. بىلمەيمەن، مېنى نېمە بىلدۈرىدۇ؟ كاشكى مەن ئۇ سۇغا مەنچۇ يېتەلماسلىقىمچۇ مۇمكىن. مەن ھازىر سۇ تېخى ئايەدە دەپ سەن ئايەدە دەۋاتىسەن. مەن شۇ سۇغا مەن بېرىمەن دەپ بولغۇچە مەن ئۆلۈپ كېتىمەنمۇ، قانداق قىلىمەن، ئۇنى ئۇقمايمەن. مانا نامازنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇھىم. نامازنىڭ ئۆزىنى ۋاقتىدا ئوقۇش مەن ئەڭ نېمە ئۇ؟ مۇھىم بولغان قاتاردا. ئانداق بولغاندىكىن مەن سۇ ئايەدە دەپ يەنە مېڭىپ، يەنە مېڭىپ ئايەگە كېتىپ قالسام، ئۇ چاغدا تاسادىپىي ئۆلۈم. مەن ناماز ۋاقتى كىردى. ۋاقتى كىرگەندىكى تاسادىپىي ئۆلۈم كېلىپ قالسا، ئۇ چاغدا ئۆلۈپ كەتسەم، ئا نامازنىڭكى ئۆزىنى بىر ۋاق ناماز ئوقۇمىدى دېگەن گەپچە چىقىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھازىر ئەمدى سۇ بولمىغاندىكىن ما يەردە، مانا ئايەتكە ئاساسەن، فإن لم تجدوا ماء، ئانداق بولغاندىكىن مەن تەيەممۇمچۇ قىلىمەن دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق دەرىجىدە گەپ. ئەمدى بۇ يەردە سۇ يېقىنتى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئابدۇللا ئىبنى، بۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى چۈشەنچىسىدە، يەنى سۇ ئۆزىنىڭ چۈشەنچىسى ئا يەردە دەپ مانا گۇمان ئوخشايدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئەمەس ئىكەنلىكىنى نېمە قىلدىكەن؟ يىراقراق يەردە ئىكەن ئوقۇدىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە قىلغان گەپ؟ تەيەممۇمچۇ قىلغان گەپ. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ھازا ئىبنۇ ئادەم ۋە ھازا ئەجەلۇ. بۇ ئىبنى ئادەم. مانا بۇلار. ۋە بۇ ئادەمنىڭكى نېمىسى ئۇ؟ ئەجىلى. يەنى سېزىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن ماۋۇ ئوتتۇرىدىكى ئىبنى ئادەم، يەنى ئادەم بالىسى شۇ. ما ئەتراپىدىكى مانا تۆت بۇرجەك مانا قىلىپ بۇ نېمىسى ئۇ؟ ئەجىلى. مانا ئەجىلىكى بۇ ئادەم شۇ ئىنسان مۇشۇ ئەجەلنىڭ ئىچىدىچۇ چىقىپ كېتەلمەيدۇ. مەيلى ئارزۇ ئارمان بولسۇن، يەيدىغان، ئىچىدىغان، ماڭىدىغان ھەر قانداق نەرسە ئاللا ئاللىماقاچان بەكىتىپ بولغاندىكىن مۇشۇنىڭ ئىچىدىچۇ بولىدۇ. ۋە قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قولىنى ئۆزىنىڭكى گەدىنىنىڭ ئارقىسىغا قويۇپ، ئاندىكى ياي، نېمە قىلدى؟ يايدى. يېيىپ دېدىكى، ۋە سۇممە ئەجەلەھۇ. ۋە ئاندىكى، يەنى شۇ جايدا بۇنىڭ نېمىسى بار؟ مانا ئەجىلى بار. يەنى نېمىسى؟ ئارزۇسى بار. مانا ئەجىلى مۇشۇ دەپ ئىنسان نېمە قىلىپ، ئارزۇسى مانا ما يەردە دەپ، ئانا ئارزۇ دېگەن ئۆمرىگە يەتمەي، مانا ئاشۇنداق جىق ئارزۇچۇ قىلىپ كېتىدۇ بۇ ئىنسان. ئۆلمەيدىغاندەك مۇشتاقچۇ قىلىدۇ. ئەمەلىيەتتە ئىنساننىڭكى ئەجىلى مەلۇم بىر يەرگە بارغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىشنىڭ ھەممىسى نېمە قىلىپ توختايدىغان گەپ. ئەمما ئىنسان بۇنى ئۇنتۇلۇپ قېلىپ، مېنىڭ ئەجىلىمنىڭ نەقەدەر ئىكەنلىكىنى ئۇنتۇلۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزى ئاندىن كېيىن ئارزۇنى جىق قىلىپ، ئاخىرەتنىڭ ئىشىنى ئۇنتۇلۇپ قالىدۇ. غاپىل ھالەتتە بولۇپ قالىدۇ دەيدۇ. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى تىكتى، غەرەزە. يەنى سانچىدى بىر ياغاچنى ئۆزىنىڭ ئالدىدىكى، ئالدىدا بىر ياغاچنى سانچىدى. ۋە يەنە بىرنى ئۇ ياغاچنىڭ بېقىنىغا سانچىپتۇ. ۋە يەنە بىرى ئۇنىڭدىن سەل يىراقراق يەرگە سانچىپتۇ. سانچىپ دەپتىكى پەيغەمبەر، ئەتەدرۇنە ما ھازا؟ ئايا، بۇ نېمە بىلەمسىلەر؟ دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىراق. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ما ئىنسان، ما ئىنسان، ما ئۇنىڭكى ئەجىلى. مانا ئىنسان دېگەن ئىككى، ئۈچنى نېمە قىلىپ، مانا ما ئىنسان، مانا ما يەردە مۇنداق نېمە قىلىپ، ما ئەجىلى. مۇشۇ يەرگە بارىدۇ ئىنسان ئاراندا. دېدى. مانا كۆرمە پەيغەمبەر دېدى، ۋە ما ئارزۇ، ما نېمىسى؟ ئارزۇسى. يەنى ما ئارزۇسىكى مانا يىراقراق بىر يەرگە ما يەر سىزغاندىن كېيىن، يا قەغەز بىر، يا بىر ياغاچنى ئۇ يەرگە قادىغاندىن كېيىن، مانا بۇ ئارزۇسى، ئۆمرى ماۋۇ، ئىنسان ماۋۇ، ئۆمرى ماۋۇ، ئارزۇسى مانا ماۋۇ. ما ئۆمرى، مانا ئارزۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ما ئۆمرىدىن سىرت بولغان نەرسە. بۇ ئارزۇ دېگەن مۇشتاقچۇ نەرسە يوق. يەنى قىلالمايدىغان نەرسە بۇ ئەخمەق بولۇپ، ئويلاپ مۇشتاقچۇ قىلىدۇ بۇ ئىنسان. دەپ ئاندىن كېيىن، مانا ئالىدۇ بۇ ئىنسان ئارزۇسىنى. ئارزۇسىنى ئالىدىكى، مەن ئارزۇ قىلغان نەرسىنىڭ ئۆزى مەن شۇنى قىلىمەن دەپ ھازىر، ئاشۇنى قىلىمەن دەپ ئاشتاقچۇ قىلىدۇ. تائاتا يا تائاتا دېگەن تاناۋۇلە مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئارزۇنى قىلىمەن دەپ ئارزۇ بويىچە ھەرىكەت قىلىدۇ. ئۇندىكى بۇ ئادەمگە ئەجەل قوشۇلۇپ قالىدۇ. يەنى ئەجەلچۇ كېلىدۇ ئارزۇسىز. يەنى ئارزۇغا يەتمەيسىلا، ئاندىن كېيىن مانا ئۆلۈم ماياتچۇ ئادەم ئۆلۈپ كېتىدۇ. يەنى مۇشۇنداق بۇ ئىنسان دېگەن. دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مەن بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئۆمرى 60تىن 70 ياشقىچىلىكتۇر. يەنى كۆپىنچە ۋاقىتتا. يەنى ھەممىسى ئەمەس. يەنى ئاساسەن كۆپىنچىسى 60 ياشتىن 70 ياشقا بولغان ئارىلىق مېنىڭ ئۈممىتىم مۇشۇ ئۆمۈرچۇ كۆرىدۇ، دېدى. يەنى بۇ نېمە بۇ؟ يەنى كۆپ سانلىق. ئەينەن ئەمەس، يەنى كۆپىنچە مۇشۇنداق بولىدۇ دېگەن گەپ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭكى ئۈممىتىمدىكى ئۆمۈرلىرى مانا ئانداق بىر نېمە سۈرۈكى 60 بىلەن 70 ياشقىچىلىك نېمىدۇر، ئارىلىقىدۇر. كۆپىنچە ۋاقىتتا ئۆزىدە. وأقلهم من يجوز ذلك. مانا ئۇلارنىڭكى ئەڭ ئېزى بار، ئۆتۈپ، بىر كىشى بار، ئۆتۈپ كېتىدۇ، ئۇ ئۇنىڭدىن. يەنى 70 ياشتىن جىق ئۆمۈر كۆرۈپ، 75، 80، 90 مۇنداق بىر ئۆمۈر كۆرىدىغان ئىنسانلار بار. بۇ ئۇلارنىڭ نېمىسى ئۇ؟ ئەڭ ئېزى. ئەمما جىقىچۇ 70 ياش، 60 ياش، 70 ياش ئارىلىقىچۇ بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن نېمە دېمەكچى بۇ يەردە؟ ئانداق بولغاندىكىن سىز 60 ياش كىرگەندىن كېيىن، ھە، مەن ئۆلىدىكەنمەن دەپ، بۇ دۇنيادىكى ئىشنى ئاساسقا قويۇپ، پەقەت ئاخىرەتكە نېمە قىلىڭ؟ تەۋەججۇھ قىلىڭ. ئاخىرەتنىڭ ئىشىنىچۇ تەييارلىق قىلىڭ، ئىبادەت قىلىڭ، تۆۋە قىلىڭ. كىشىنىڭكى ھەققى بولسا، ئۇنى بېرىپچۇ، داۋاملىقچۇ بېرىپ ئادا قىلىپ تۇرۇپ، ۋەسىيىتى بولسا قىلىپ، مانا مۇشۇنداق داۋاملىق تەييارلىق ھالەتتە تۇرۇڭ. مانا بۇ ئۆلۈم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئارزۇ ئارماننى قىلىپ، ئۆلمەيدىغاندەك يەنە ئاشۇنداقچۇ ئىشنىچۇ قىلماڭ دېمەكچى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى. ئۈچىنچى پەسىل. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دېدى. ما ئۈممەتنىڭكى ئىسلاھاتىنىڭكى بىرىنچى باشلىنىشى يېقىندۇر. بۇ ئۈممەتى مۇھەممەدىينىڭكى ياخشى بولۇشىنىڭكى باشلىنىشى. بىرىنچىسى نەدىن باشلىنىدۇ؟ يېقىندىن. يەنى يېقىن. يەنى جەزمەن ئاللا بار. بىر. جەزمەن بىز ما دۇنيادىچۇ ئۆلۈپ كېتىمىز. ئۆلگەندىن كېيىن ما ئىشنىڭكى دۇنيادا قالغان ھەر بىر ئىشنىڭكى ئۆزىدىن بىز نېمە بېرىمىز؟ ئۇنىڭدىن ھېساب بېرىمىز دەيدىغان كەسكىن چۈشەنچىگە، ئىشەنچكە ئىگە بولغان ئىش بولغان بولسا، مانا بۇ ئۈممەت ئىسلاھچۇ تاپىدۇ. بولمىسىچۇ ئىسلاھ تاپمايدۇ. ۋە نېمىدۇر؟ يەنە بىرسى ئاندىن كېيىن زاھىدلىقتۇر. يەنە بىرسى، يەنە بىرسى كەسكىن، مانا ئىمان، يەنە بىرسى نېمىسىلىك؟ زاھىدلىق. يەنى دۇنياغا ئانچە بەك نېمە قىلىپ كەتمەسلىك، بېرىلىپچۇ كەتمەسلىك قەلبىدە. مانا قەلبىدە دۇنيانى ھېچقانداق بىر نېمە قىلمايدىغان، مانا كۆزگە ئىلمايدىغان، ئاددىي قارايدىغان. بۇ ئىككى ئىش بۇ ئۈممەتنىڭكى نېمىسى بولغان بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلاھات بولىدۇ. ياخشىلىنىشلىك باشلىنىشى بولىدۇ. مانا بىزنىڭكى ئۈممەتنىڭكى ھازىرقى بۇزۇلۇشىچۇ. مانا بۇزۇلۇش كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۇ ئۈممەتنىڭكى بۇزۇلۇشىنىڭكى بىرىنچىسى، بىرسى نېمە؟ بېخىللىق، يەنە بىرسى ئارزۇ. قۇرۇق ئارزۇ ئارمانلار. قۇرۇق ئارزۇ ئارمانلارنىچۇ ئۇزۇن قىلىش. مانا مۇشۇنىڭدىن ئۈممەت نېمە قىلىدۇ؟ بۇزۇلىدۇ. مانا بۇ ئۈممەتنىڭكى ئەسلى ئىسلاھ تېپىپ، ياخشىلىق يۈزلىنىپ، ئۆزىنىڭكى ئوبدان ھالەتكە كېلىشى، مۇستەقىل بولۇشى، مانا بۇنداق زۇلۇم، بۇنداق بىر خانىۋەيران، ئېچىنىشلىق ئەھۋاللاردىن مانا نېمە قىلىشنىڭكى ئۆزى، قۇتۇلۇشنىڭكى باشلىنىشى ئىمان. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى بۇ ئادەم نېمە بولۇشى كېرەك؟ زاھىد. زاھىد بولۇشى كېرەككى، يەنى بۇ نېمە؟ بۇ دۇنيانى ئۇنچىۋالا چوڭ بىلىپ كەتمەيدىغان. مانا بۇ دۇنيادىن باشقا يەنە بىر دۇنيا بار. مەن شۇ يەرگە بارىمەن، شۇ يەردە كۆرىدىغان نەرسە كۆرىمەن دەيدىغان. مانا مۇشۇنداق ئىشەنچ بولسا، ئاندىن كېيىن ئىسلاھ تاپىدۇ. بولمىسىچۇ، ئىسلاھ تاپمايدۇ. مانا ھەممە ئادەم قوپۇپ، مانا ئىمانىم بار دەپ، يەنە بىرسى بولغان زاھىدلىق بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ دۇنيادا مەن كۆرسەم بولدى، مەن قىلسام بولدى، مەن نېمە قىلسام بولدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، گويا بۇ ئادەم، مانا يەنە بىر ھايات يوق. مانا مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشچۇ چاتاق چىقىدۇ ئەمدى. شۇنداق ئۆلۈم، شۇنداق بىر زاھىدلىق بولمىغانلىقى ئۈچۈن، مانا ئۆلۈم، مۇنداق كۆڭلىمىزدە ئۆلۈش بولمىغانلىقى ئۈچۈن، بىز شۇڭا مۇشۇ كۈنگىچە كېلىپ قالدۇق. گويا بۇ ئىشىمىزنىڭكى جەريانىدا ئۆلۈپ كەتسەك، گويا تۈپتىن يوقاپ كېتىدىغاندەك. تېخى بۇ ھاياتنىڭكى ئۆزى ئىككىنچى باسقۇچ. ئىككىنچى باسقۇچ. يەنە ئالدىمىزدا يەنە ئىككى ھايات بار. ئۇ ئۈچىنچى، تۆتىنچى ھايات، ئاندىن كېيىن ئىككى، ئۈچىنچى ھايات قاۋۇ قەبرە. تۆتىنچى ھاياتچۇ ئاخىرەت ھاياتى. بۇ داۋاملىقچۇ بار. ئەڭ كاتتا ھايات. بىز مۇشۇنداق بىر چۈشەنچە بولغان بولسا، ئەسلى بىزنىڭكى ھالىمىز بۇنداق ھالەتچۇ بولمايدۇ. ھەممىسى قوپىدۇ، زادى ئىمانىم بار دەپ، ئەمما ئۆلگۈسى يوق. جاپا تارتقۇسى يوق. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن راھەتنى مەن تاپسام دەيدىغان گەپ. ئاندىن كېيىن بۇنىڭكى بۇزۇلۇشىدىكى بىرىنچىسى، باشلىنىشى نەدىن بولىدۇ؟ بېخىللىقتىن. مانا بۇ ئادەم، مانا شۇ ئىشنى قىلىمىز، مانا ئىسلاھ قىلىمىز، ئوبدان بولىمىز دەيدىغانغا قولىدا مال-مۈلكىنى بەرمەيدۇ. ئۆمرىنى بەرمەيدۇ، ئىلمىسىنى بەرمەيدۇ. بۇنىڭ ئۈچۈن ھېچقانداق ۋاقىتتا ھەرىكەتچۇ قىلغىلى بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئارزۇ-ئارماننىڭ ئۇزۇن بولۇشى. مانا ئۇزۇن قىلىپ، ئۆمرىگە يەتمەي، ئاندىن كېيىن ئانى قىلىمەن، مانى قىلىمەن دەپ ئاشۇنداق مانا مەلۇم دەرىجىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى ئىشىنىڭكى بېشىغا چىقىۋېلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ھەممىنى مونوپول قىلىپ، قالغان ئىشنى بەرمەي زۇلۇم قىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئارزۇ ئارمانلار ھەممىسى بىر يەرگە قالغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىنسانلار نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن بۇ يەر بۇزۇلىدۇ. مانا شۇ ئارزۇ ئارماننى يەتكۈزىمەن دەپ، پۈتۈن ئىشلارنىڭ ھەممىنى قىلىدۇ، ئاخىرەتنى ئۇنتۇپ قالىدۇ. زۇلۇمنىمۇ، ھارامنىمۇ، ھالالنىمۇ ئۇقمايدىغان گەپ ئەمدى. يەنە سۇپيان سەۋرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى سۇپيان، ئەمەس، زاھىدلىق دۇنيادا نېمە ئەمەس، بۇ غەلىز ۋە خەشەن، قوپال كىيىمنى كىيىش ۋە خەشەن، يەنى نېمە، قاتتىق، يەنى بۇ، يەنى قاتتىق، يەنى خەشەن دەيدۇ، يۇمشاق، پىلدەك يۇمشاق ئەمەس، يەنى سەل قاتتىقراق، مانا كىيىم كىيگەنلىكتىن ۋە جەشەبنى، يەنى ناچار، مۇنداق، كىيىم، يەنى يېمەكنى يېگەنلىكتىن بۇنى نېمە دېگىلى بولمايدۇ؟ ئۇنىچۇ زاھىد دېگىلىچۇ بولمايدۇ. يەنى بىر ئادەم مۇنداق قارىساق، كىيىمى شۇنداق جۇل-جۇل، شۇنداق قوپال، ئاشۇنداق ناھايىتى كونىراپ كەتكەن. قاراپ باقساق، ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، بىزدىكىدەك ناھايىتى چىرايلىق، ئوبدان يېمەكنى يېمەي، ناھايىتى ناچار، ئاشۇنداق يېمەك يېگەنگە قاراپ، ھە، بۇ ئادەم زاھىدكەن دېسەكچۇ بولمايدۇ. پەقەت زاھىد نېمىدە بولىدۇ؟ زاھىدلىق دۇنيادا ئارزۇ ئارماننى قىسقا قىلىش. مەن ئەتە ئۆلۈپ كېتىمەن، ھېلى ئۆلۈپ كېتىمەن دەيدىغان مۇشۇنداقچۇ بولۇش. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا ئىنسان نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ بۇ زاھىد بولۇپ، دۇنيادا بۇ دۇنيانىڭكى ئۆزىنى ياخشى كۆرمەيدىغان، مانا ئاخىرەتنى ياخشى كۆرۈپ، داۋاملىق ئۇنىڭ ھالەتتە بولىدىغانچۇ بولىدۇ. مانا ياخشى كۆرۈش، دۇنيانى ياخشى كۆرۈشنىڭكى ئۆزى ئەڭ نېمە، پۈتۈن يامانلىقنىڭ نېمىسى، مەنبەسى شۇ. زەيد ئىبن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ زەيد. ئاڭلىدىم مەن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، شۇنداق ئاڭلىدىم. ۋاھالەنكى سورالغان ئىدى، قايسى شەيئى مانا زاھىدلىقتۇر دۇنيادا؟ دۇنيادا قانداق بولغان بولسا زاھىدلىق دەپ ھېسابلايمىز دەپ سورىغان ئىدى. سورىغان ۋاقىتتا مەن مۇنداق دەپ ئاڭلىغانتىم مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى مالىك، تىيبۇل كەسىپ. يەنى كەسىپنىڭكى پاكىز بولۇشى. مانا كەسىپنىڭ ئۆزى نېمىدىن بولۇشى؟ ھالالدىن بولۇشى. مانا ھارامدىنچۇ بولماسلىق. يەنى ئىشلەۋاتقان نەرسىنىڭ ئۆزى، تىجارەت قىلىۋاتقان، ئىشلەۋاتقان، پۇل تېپىۋاتقان نەرسىنىڭ ئۆزى تىرىشىمەن دەپ، مانا ھايات كۆچۈرىمەن دەپ، مانا شۇ نەرسىنىڭ ئۆزى پاكىز بولۇش. يەنى ئىسلام يول قويغان مانا شۇ ئۇسۇلدىچۇ بولۇش. مانا بۇ زاھىدلىق دېگەن مانا بۇ. ئىككىنچىسى ئارزۇنىچۇ نېمە قىلىش؟ قىسقا قىلىش. خىيالنىچۇ نېمە قىلىش؟ ئاز قىلىش. ئۇنچىۋالا ئەمەلگە ئاشمايدىغان نەرسە، ئانى قىلىمەن، مانى قىلىمەن دەپ ئۇنداق نېمە قىلماي، ئۇنىچۇ مەن، يەنى ياش، مەلۇم ياشقا يەتكەندىن كېيىن يا ئۆلۈپ كېتىمەن، يا ھېچكىم بىلمەيدۇ قاچان ئۆلىدىغانلىقىنى. مانا مۇشۇ ئىككى ئىشنىڭكى ئۆزى بۇ دۇنيادا بۇ ئادەمنىڭكى زاھىدلىقىنى بىلدۈرىدۇ دەيدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ نېمىسى، يۇقىرىقى ھەدىستىكىدەك، ئۇ جۇل-جۇل ئەسكى كىيىمنى كىيىپ، يەۋاتقان نەرسە شۇنداق، ئاشۇ ھەر خىل نەرسىنى يەپ، ئاشۇنداق، ۋوي، بۇ ئادەم زاھىد ئادەمكەن، ئەۋلىيا ئادەمكەن دېگەنلىك دەپ، نېمىسى قارىمايمىز، ئۇنىڭكى شەكلى قارىمايمىز. ئۇنىڭكى نېمىسى قارايمىز؟ مانا دىنىي ئېتىقادى. يەنى ئۇنىڭكى ئىچكى دۇنياسىغا نېمە قىلىمىز؟ ئۇ يەرگە قارايمىز دەيدۇ ئەمدى. بابۇ ئىستىھبابىل مالى ۋەل ئۆمرى لىتتائەتى. مانا بۇ مالنىڭكى مۇستەھەپ بولۇشىنىڭكى ۋە ئۆمۈرنىڭكى مۇستەھەپ بولۇشىنىڭ بابىدۇر تائەت ئۈچۈن. تائەت ئۈچۈن دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى بابنىڭكى ئۆزىدە زاھىد بولۇش، ئارزۇ ئارماننى نېمە قىلىش، ئاز قىلىش، ھېرىسچۇ بولماسلىق، ئۇنىڭدىن باشقا غېرىب مىسكىنلەرنىڭكى قانداق پەزىلىتى بار دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيانىڭكى ئۆزى پۇل مال نېمە ئەمەسكەن، ئوبدان ئەمەسكەن دېگەن نېمە چىقتى ئەمدى، گەپچۇ چىقتى. يەنى بۇ ئاساسلىق قىلىدۇ بۇ نېمە. ئاندىن ئۇنىڭكى ما بابنىڭكى ئۆزىدە مانا پۇل مالنىڭكى ئۆزىمۇ مانا تائەت ئۈچۈن بولسا نېمە بولغان بولىدۇ؟ مانا بۇ پۇل تېپىشنىڭ ئۆزىدە ئاللاغا بويسۇنۇپ، ئاللاغا ئىبادەت قىلىپ، مانا ئاللانىڭ نېمە دېگەن بولسا شۇنى ئىجرا قىلىش ئۈچۈن مەن ما پۇلنى نېمە قىلدىم؟ تاپتىم. مەن پۇل تېپىش ئارقىلىق بۇنى يەپ ئىچىپ، ئۇنىڭدىن باشقا مەن ياخشى يەرگە ئىشلىتىش ئارقىلىق مەن پۇلنى نېمە قىلىمەن؟ تاپىمەن. دېسە، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مانا قەلبىدە كىبىر بولمايدىغان، مانا مۇشۇنداق ھالەتتە بولغان بولسا، ئۇ چاغدا ياخشى يەرگە ئىشلىتىپ تۇرىدىغان، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پۇلنى تېپىشنىڭكى ئۆزى نېمە؟ ياخشى ئىش. ئوبدانچۇ ئىش. شۇنىڭدەك مانا ئۆمۈرنىڭكى ئۆزى، مانا يۇقىرىدا مانا ئۆمۈرنىڭكى ئۆزى قىسقا بولسىچۇ، ئوبدان بولىدۇ، ئۇزۇن بولسا بولمايدۇ دېگەندەك بىر گەپچە چىقىپ قالدى. ئۇنداق كېيىن ئۆمۈرنىڭكى ئۆزىنىڭكى مانا ئۇزۇن بولۇشنىڭكى ئۆزى تائەت ئۈچۈن بولسا نېمە بار ئۇ ياخشى. يەنى ئۆمۈر ئۇزۇن بولۇپ، ئاللا نېمە دېگەن بولسا شۇ بويىچە قىلىپ، مانا ئاشۇنداق 70تىن ئېشىپ 90غا بېرىپ، ئاشۇنداق قىلسا داۋاملىق ياخشى ئىشنى مانا ناماز ئوقۇپ، مۇشۇنداق ياخشى ئىشنى زىكىر تەسبىھلەر ئۆتكەن بولسا، ئۇ چاغدا ئۆمۈرنىڭكى ئۇزۇن بولۇشى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ تائەت ئۈچۈن بولغاندىكىن بۇ ياخشىچۇ بولغان بولىدۇ. بۇ ھېلىقى نېمە ئەمەس، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا خاتاچۇ ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە. بىرىنچى پەسىل. سەئىد، سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى سەئد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا مېنى سۆيىدۇ، ياخشى كۆرىدۇ. بىر بەندىنىڭكى ئۇ تەقۋا ئىدى، ھەم نېمە ئىدى؟ باي ئىدى، ھەم خەپىي ئىدى. مانا ئاللا تائالا بىر بەندىنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ تەقۋا ئىكەن. يەنى ئاللاغا ھېچقانداق بىر نەرسىدە قارشى كەلمەيدىكەن. قىلىدىغان نەرسە، قىل دېگەن نەرسە قىلىدىكەن، قىلما دېگەن نەرسە نېمە قىلمايدىكەن؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزى مېنىچۇ قىلمايدىكەن. مانا مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئۆزىچۇ بۇ. يەنە بىرسى ئاندىن غەنى. غەنىكى ئۇ ئادەمنىڭكى قەلبى نېمە؟ ئۇ قەلبىنىڭكى ئۆزى مانا باي. قەلبىنىڭكى ئۆزى باي بولۇپ، مانا باي بولغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ بايلىقنىڭكى ئۆزىنى ئاللا يولىدا ئىشلىتىپتۇ. مانا ئاللا بۇيرۇغان يەرگە ئىشلىتىپتۇ، زاكاتنى بېرىپتۇ، ئۇنىڭ باشقا خەير ئېھسان قىلىپ تۇرۇپتۇ. مانا مۇشۇنداق كىشىنىڭكى، مانا ئۇ ئادەم نېمە ئىكەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ، مانا خەپىي، مەخپىي. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بايلىق، بۇ ئادەم ئۆزى ناھايىتى مەخپىي ئىش قىلىدىكەن. خەققە كۆرسىتىپ، مەن بايتتىم، مەن ئانداقتىم، مانداقتىم دېمەيدىكەن. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئاللا نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا پۇل تېپىشنىڭ ئۆزى، تىجارەت قىلىشنىڭ ئۆزى، ما مەقسەتتە نېمە ئۇ؟ ياخشى ئىش. بۇ ياخشى ئىش. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى ۋە زىكىر قىلىندى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھەدىسىدىكى لا ھەسەدە ئىللا فىسنەين دېگەن ھەدىسىنى بابۇ فەزائىل قۇرئاندا ئۇ يەردە دېيىلدى. ئاشۇ دېيىلدى، ما يەردە يەنە باركەن، ئاۋۇ مىسباھ سۈننىدە، ئەمما بۇ يەردە مەن ئېلىۋەتتىم. چۈنكى تەكرار بولۇپ قالدى دەپ دەيدۇ. ئىككىنچى پەسىل. ئەبۇ بۇكرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم دېدى، يا رەسۇلاللا، ئەييۇنناس خەيرۇن؟ ئادەملەرنىڭ قايسى ياخشى؟ دېدى. دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بىر ئادەمنىڭكى ئۇزۇن بولسا ئۇ ئادەمنىڭكى ئۆمرى ۋە گۈزەل بولسا ئۇ ئادەمنىڭ ئەمىلى. يەنى ئۇ ئادەمنىڭكى ئەمىلى. ئۇ ئادەمنىڭ ئەمىلى گۈزەل بولۇپ، قۇرئان ھەدىسقا مانا چۈشىدىغان، شۇ بويىچە ئەمەل قىلىپ، بۇ ئادەمنىڭ ئۆمرى ئۇزۇن بولسا، مانا بۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان ئەڭ ياخشى كىشى شۇ بولغان بولىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدى، بۇ ھېلىقى ئادەم، ئانداق بولغاندىن كېيىن ئادەملەرنىڭ قايسى بەك ئەسكى؟ قانداق ئادەم بەك ئەسكى بولىدۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمنىڭكى ئۆمرى ئۇزۇن بوپتۇ ۋە ئۇنىڭكى ئەمىلى نېمە بوپتۇ؟ ئەسكى بوپتۇ. ئۆمرى ئۇزۇن، ئۇنىڭكى ئەمىلى قۇرئان ھەدىسقا، ئىسلام دىنىمىزغا نېمە قىلمايدىكەن؟ ئۇيمايدىكەن. ئۇيماي ئۇ ئۆمرىنىڭ ئىچىدە يالغان ياۋىداق، ھارام، ئاشۇ ھېلىقى ھاراق ئىچىدىغان مۇشۇنداق ئىشلارنى قىلىپ، بۇزۇق ئىشلارنى قىلىپ، مۇشۇنداق ئۆتكەن بولسا، مانا بۇ ئىنسانلارنىڭكى ئىچىدىكى ئەڭ ئەسكىچۇ ئادەم بولغان بولىدۇ، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى مانا ئۇزۇن ئۆمۈر كۆرگەن ئادەمنىڭكى ياخشى يامانلىقىنىڭكى ئۆلچەم مانا مۇشۇ. مۇشۇ بولغۇچە بولغان بولىدۇ. ۋە ئۇبەيد ئىبن خالىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قېرىنداش قىلىپ قويدى ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىنى. قېرىنداش قىلدى. بىرسى مەدىنەمدىكەن، بىرسى، مۇھاجىر مەككىدىن كەلگەن ئوخشايدۇ. شۇنىڭ بىلەن ئۆلتۈردى، ئىككىسىنىڭكى بىرىنى ئاللانىڭ يولىدا ئۆلۈپ كەتتى. شېھىت بولۇپ كەتتى. ئاندىن كېيىن يەنە بىرسىمۇ بۇنىڭدىن كېيىن، نېمە بولدى؟ بىر جۈمە ياكى جۈمەگە ئوخشاش ئارىلىق قويۇپ، بۇ ئىككىسى يەنە بىرسىمۇ ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئىنسانلار بار، يا ئادەمدىن كېيىنكى ئۆلگەن ئادەمگە ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما قۇلتۇم؟ سىلەر نېمە دېدىڭلار؟ دېگەن ۋاقتىمىزدا دېدىلەر ئۇ ساھابىلەر، بىز ئاللا تائالاغا دۇئا قىلدۇق، شۇكى ئۇ ئادەمگە، يەنى بىر جۈمە كېيىن ئۆلۈپ كەتكەن ئادەمگە مەن مەغپىرەت قىلىشقا، ئۇنى رەھىم قىلىشقا، مەن بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ساھىبى بولغان ئاللا يولىدا شېھىت بولۇپ كەتكەن ئادەمگە مېنى قوشسىكىلە، مەن شۇ كىشىنى قاتارىدا قىلسۇن دەپ دۇئا قىلدۇق، دېدۇق. دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، فەئىنە سالاتۇ بەئدە سالاتى ۋە ئەمەلۇ بەئدە ئەمەلى. مانا ئۇنداق بولسا، قەيەر بۇ ئادەمنىڭ نامىزى، ئادەمنىڭ نامىزىدىن كېيىن، بۇ ئادەمنىڭ ئەمىلى، بۇ ئادەمنىڭكى ئەمىلىدىن كېيىن، بۇ ئادەمنىڭ ئەمىلى قېنى؟ نەدە؟ ياكى دېدى، بۇ ئادەمنىڭ روزىسى، بۇ ئادەمنىڭ روزىسىدىن كېيىن، مانا نېمە ئۇ قېنى؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ، يەنى ئانىڭ قاتارىدا قىلىۋاتسىلا دەپ، مانا مۇشۇنىڭغا نېمە قىلدى؟ بۇنى ئىنكارچۇ قىلدى. نېمىشقا دېسە، نېمە ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا مانا يىراقراقتۇر، ئانداق بىر نېمەسىدىن كېيىن ئاسمان زېمىننىڭكى ئارىلىقىدا يىراق بولغاندەك، ئاشۇنداق يىراق تۇرسا، مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغ سىلەر ئانى قوشۇۋەتتىڭلار دەپ قىلغاندىن كېيىن بۇ نېمە پايدىسى بۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، ئاللا يولىدا جىھاد قىلىپ شېھىت بولغان ئادەمنىڭكى دەرىجىسى پەۋقۇلئاددە يۇقىرى. لېكىن ما ئادەمنىڭ ئۆزى بىر جۈمە، يەنى بىر ھەپتە كېيىن ئۆلگەن بولسا، بۇ ئادەم شۇ ئارىلىق ناماز ئوقۇدى، روزا تۇتتى، ياخشى ئىشنى قىلدى. ئانداق بولغاندىن كېيىن سەن ئۇنىڭغا قوشقان، ئاشۇنىڭغا لايىق قىلمىساڭ، ئەمەلىيەتتە بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ شەكىلدىچۇ بولىدۇ. دېمەكچى ئەمدى بۇ يەردە. ئەبى كەبشەتىل ئەنمارى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق جەزمەن بۇ ئادەم ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئۈچ ئىش بار. مەن ئۇنىڭغا جەزمەن نېمە قىلىمەن؟ ئۇنىڭغا مەن سىلىگىچۇ قەسەمچۇ قىلىمەن. قىلمىساڭلار بولمايدۇ. ۋە سۆزلەپ بېرىمەن بىر سۆزنىكى، ئۇنى نېمە قىلىڭلار؟ يادىچۇ ئېلىۋېلىڭلار. ساقلىۋېلىڭلار. بەس ئەمما مانا ئۈچ ئىش بار، ئەمما بىر ئىشكى مەن ئۇنىڭغا نېمە قىلىمەن؟ ئۈچ ئىشقا قەسەم قىلىدىغان ئىش كەلسەك، تۆۋەنكى ئۇ قاۋۇل جەزمەن شەن كېمىيمەيدۇ، بىر بەندىنىڭكى مېنى نېمە قىلمىسى، مېلى سەدىقىدىن كېمىيىپچۇ كەتمەيدۇ. سىز بۇنى بىلىشىڭىز كېرەك. بۇ جەزمەن كېمىيىپ كەتمەيدۇ. بىر ئادەم مېنى ياخشى بىر يەرگە مۇشۇنداق ئىنئام قىلىپ، ياردەم قىلىپ، مېنى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى ئەمەلىيەتتە بۇ ئادەمنىڭ كۆزىدە نېمە قىلىپ كېتىدۇ؟ مالچۇ كېمىيىپ كەتتى دەيمىز. لېكىن ماھىيەتتە ئاللا تائالا ئۇنىڭكى ئورنىغا نەچچە ھەسسە ساۋاب، نەچچە ھەسسە ئۇ دۇنيادا ئۇنىڭكى مۇكاپاتى كۆرگەنلىكى ئۈچۈن نېمە قىلىپ كەتمەيدۇ؟ ئۇ كېمىيىپچۇ كەتمەيدۇ. يەنى زۇلۇم قىلمايدۇ بىر بەندىگە بىر زۇلۇمنى، كى سەبرى قىلىدۇ بۇ ئادەم شۇ زۇلۇمغا، مانا سەبرى قىلىدۇ. ئۇنداق بىر بەندە يوق. مېگەرلا بولسا، مانا مېگەرلا زۇلۇم قىلىپ، ئاشۇ سەبرى قىلىپ، دىن ئۈچۈن زۇلۇم قىلىنىپتۇ، ئۇنىڭغا نېمە قىپتۇ؟ سەبرى قىپتۇ، چىداپتۇ. مانا داۋاملىق شۇ ھەرىكەتنى شۇ قىلىۋېرىپتۇ. مانا مۇشۇنداق بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنى شۇ يەتكەن زۇلۇمنىڭكى سەۋەبى بىلەن مانا ئۇ ئادەمنىڭكى مەرتىۋىسىنى، ئىززەتنى نېمە قىلىدۇ؟ زىيادە قىلىدۇ. تېخىمۇ ئۇ ئادەمنى نېمە قىلىدىغان گەپ؟ ھۆرمەتچۇ قىلىدۇ. مانا بۇ بىزنىڭكى مۇشۇ دىن ئۈچۈن مانا كۈرەش قىلىۋاتقان، مۇشۇ ئىشنى قىلىۋاتقان ئادەملەرگە كەلسەك، مانا بۇ يولنىڭكى ئۆزىدە مانا جاپا، مۇشەققەت، ئاشۇنداق زۇلۇمغا ئۇچرىغان ئادەملەرگە قارىساق، مانا بىزنىڭكى رايونلىرىمىزدا ۋە باشقا يەردە ئۆزىدىمۇ بۇنىڭكى ئابرۇيى كۈندىن كۈنگە ئاۋۇۋاتقانلىقىنى، مانا خەلق ئوتتۇرىسىدا بۇنىڭكى ئىناۋىتىنىڭ ناھايىتى كاتتا ئىكەنلىكىنى كۆردۇق ئەمدى. بۇ بىر نېمە، ئۇ ئىسپات. ۋە يەنە ئاشمايدۇ بىر بەندە، بىر بەندە بىر قەلەندەرچىلىكنى، يەنى سوراشنىڭكى نېمىسىنى، بىر دەرۋازىسىنى ئاچمايدۇ. مەن دەرۋازىنى ئاچماي، يەنى ئۆزىنىڭكى ئېھتىياجى يوق تۇرغان بۇ ئادەم بىر سوراپ، مەن پۇل تېپىپ مۇشۇنداق قىلاي، ئاۋۇتاي دەپ بۇ ئىشنى قىلمايدۇ. مېگەرلا قىلىپ قالسا، ئاللا تائالا بۇ ئادەمگە نامراتلىقنىڭ دەرۋازىسىنى ئاچىدۇ. مەن قەھتى تىلەش ئارقىلىق مەن باي بولىمەن، پۇل يىغىمەن دەيدۇ، لېكىن ماھىيەتتە ئاللا تائالا بۇنىڭغا نېمىنى ئېچىۋاتىدۇ؟ كەمبەغەل بولۇشنىڭكى دەرۋازىنى ئېچىپ، ئەنە ئۇ پۇلنى ئالدىم دەپ ئالغانچە تېخى ئۇ پۇل يەتمەي، بەرىكىتى يوق، ھېلى ئۇ يەرگە كېتىپ بارغان، ما يەرگە كېتىپ بارغان، ياكى بولمايدۇ كۆزى ئاچ، مېنى مۇشۇ ھالەتكە قۇپقۇچۇق قىلىپ قويدى. تويماس. ۋە مانداق بىر نەرسىكى، مەن سىلىگە بىر سۆزنىچۇ دەپ بېرىمەن. سىز ئۇنى نېمە قىلىسىلەر؟ ساقلاڭلار دېگەن سۆزگە كەلسەك، بەس دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. گەپ شۇنىڭ ئەمەستۇر، دۇنيا تۆت خىل ئادەم ئۈچۈن بولىدۇ. بىرسى، بىر بەندىكى، مانا ئاللا ئۇ ئادەمگە مالنى ۋە ئىلىمنى نېمە قىلىپ بەرگەن؟ رىزىقچۇ بەرگەن. رىزىق بەرگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم، مانا بۇ ئىلىمنىڭكى ئۆزىدە نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ ئۆزىنىڭ رەببىدىنچۇ قورقىدۇ. يەنى ئىلىم دېگەن بۇ دىنىي ئىلىم بولۇپ، دىنىي ئىلىم بار ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدە بىر نەرسە بىلىدىگەن بولغاندىن كېيىن ئالدى بىلەن ئاللادىنچۇ قورقىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلغان بولسا قىلىدۇ. ۋە ئۆزىنىڭكى مانا ئۇ ئىلىم بار ئادەمگە مال بەرگەندىن كېيىن ئۇنى يېقىن تۇغقانلىرىغا نېمە قىلىپ تۇرىدۇ؟ خەيرى ئېھسان، مانا ئۇلاپ مۇنداق يوقلاپچۇ تۇرىدۇ. ۋە ئاللا ئۈچۈن ئۇ مالدا ئۆزىنىڭ ھەققى بىلەن نېمە قىلىدۇ؟ ئەمەل قىلىدۇ. يەنى ئۇ مالنىڭكى ھەققى نېمىتى؟ زاكات ۋە ئۇنىڭ بار غېرىب مىسكىن ۋە باشقا كىشىلەرنىڭكى ھەققى بارتى. بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئەمەلچۇ قىلىدۇ. مانا بۇ شۇ تۆت ئىنسانلارنىڭكى مەرتىۋىسىدىكى ئەڭ يۇقىرى مەرتىۋىگە تۇرىدىغان كىشىلەر بۇلار دەيدۇ. ئىككىنچى، ۋە بىر ئادەمكى ئاللا ئۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ بىر ئىلىمنى نېمە قىلىدۇ؟ رىزىقچۇ بېرىدۇ. لېكىن ئۇنىڭغا ئاللا مالنى رىزىق بەرمەيدۇ. ئىلىم بار، مېلى يوق. بۇ ئادەم نىيىتى نېمە؟ راستچىل. يەنى سەمىمىي، ياخشى بىر ئادەم. ئەمما پۇل بولمىسىمۇ، كۆڭلى ناھايىتى ئوبدان، سەمىمىي بىر ئادەم. ئەمما ئالىم. دەيدۇ بۇ ئادەم، ئەگەر جەزمەن ماڭا مانداق بىر مال بولغان بولسا، مەن جەزمەن بۇ پالان ئادەمنىڭكى ئەمىلىدەك مەنچۇ ئەمەل قىلاتتىم. دەيدۇ، ئىلىم بار، ئەمما پۇل يوق ئادەم، نىيىتى رەسمىي سادىق. مېنىڭ پۇلۇم يوق، ئەمما پۇلۇم بولغان بولسا، پالان ئادەم ئاشتاق جىق خەجلەپ، ئاشتاق قىلىدىكەن، مەنمۇ شۇنداق قىلىمەن، دەيدۇ. ئۇنداق بولسا، بۇ ئىككىلىسىنىڭ ئەجرى ئوخشاش بولىدۇ. يەنى يۇقىرىقىدەك. ئۈچىنچى، بىر ئادەم باركى، ئۇنىڭغا ئاللا مالنى رىزىق قىلىپ بېرىدۇ، لېكىن ئۇ ئادەمگە ئىلىمنى بەرمەيدۇ. ئىلمىسى يوق، پۇل مېلى بار. مانا بۇ ئادەم قانداق قىلىدۇ بۇ ئادەم؟ مانا ئاشۇنداق ئالچاڭشىپ ماڭىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭ مېلىدا ئىلىمسىز. ئۆزىنىڭكى مېلىدا تەخەببەت، يەتەخەببەت دەيدۇ. بۇ ئىككى تەرەپكە ئېغىپ مۇشۇنداق ماڭغاننىڭكى ئۆزىنى تەخەببەت دەيدۇ. يەنى بۇ ئادەم ئىلىمسىز ئۆزىنىڭكى مېلىنى تەسەررۇپ قىلىشتا نېمە قىلىدىغان گەپ؟ ئاش كىبىرلىك قىلىپ، مېنىڭ مېلىم بار دەپ خەققە كۆرسىتىپ، ئىلىم بولمىغان شۇنداق بولىدۇ، جاھىل. ئانداق بولغاندىكىن شۇنداقچۇ ئىشنى قىلىدۇ. كىبىرلىك قىلىپ. قاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، مانا بۇ مالنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭ رەببىدىن نېمە قىلمايدىغان گەپ؟ قورقمايدىغان گەپ. مېنىڭ پۇلۇم بار، مەن قىلىمەنغۇ، ئېتىمەنغۇ دەپ. ۋە بۇ ئادەم بۇ مالنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭ يېقىن تۇغقانلىرىغا مانا ياخشىلىقچۇ قىلمايدۇ. ۋە بۇنىڭدا مانا ھەق بىلەنچۇ ئەمەل قىلمايدۇ. ئاي، مېلىنىڭكى ھەققى بولسىمۇ، كىشىلەرنىڭكى ھەققىنىچۇ بەرمەيدۇ، زاكات بەرمەيدۇ، خەيرى ئېھسانچۇ قىلمايدۇ. مانا بۇ نېمە دەيدۇ؟ مەرتىۋىدىكى شۇ تۆت مەرتىۋىدىكى مەرتىۋىلەر ئەڭ ئەسكىسى بۇ. ناچار دەرىجىدىكى ئىنسانلار بۇ، دەيدۇ. تۆتىنچىسى، بىر بەندىكى ئۇنىڭغا ئاللا تائالا بىر مالنى رىزىق بەرمەيدۇ ۋە ئىلىمنى بەرمەيدۇ. رىزقىسىمۇ يوق، مېلىمۇ يوق، ئىلمى يوق. مانا بۇ ئادەم دەيدىكى، جەزمەن مەن ئۈچۈن بىر مال بولغان بولسا، مەن ئۇنىڭغا پالان ئادەمدەك نېمە قىلىمەن؟ مانا پالان ئادەمدەك مەن ئاشۇنداق بىر ئىش قىلىۋاتىتتىم. مەن پالان باي، يەنى ئىلمىسى يوق ھېلىقى، ئىككىنچى دەرىجە ھېلىقى، ئەڭ ناچار بولغان، ھەممە ئىشنى، ھارام ئىشنى ئايىماسلىق قىلىدىغان ئاشۇنداق ئادەم بار يا ئەمدى. مانا بۇ ئىلمى يوق باي. مانا ھەممە خاتا ئىشنى قىلىدۇ. بۇ ئادەم قوپۇپ، مەن ئاشۇنداق بىر مال بولغان بولسا، مەن ئاش ئادەمدەك ئەمەلنى شۇ قىلىتتىم. مەنمۇ ئاشۇنداق پۇلۇم بولغان بولسا، ماشىنا مىنىپ، ئۆينى ئېلىپ، مۇشۇنداق قىلىپ، ئاشۇنداق خەقنىڭ ئالدىدا ئۆزۈم بايلىقىنى كۆرسىتىپ، تار تۇر تۇر قىلىپ، مۇشۇنداق شۇ قىلىپ قويدۇم دەيدۇ. مانا بۇ ئۇ ئادەمنىڭ نىيىتى. نىيىتى ئاشۇ بولمىسا ئاشۇنداق قىلىمەن دەيدۇ. لېكىن مېلى يوق، ھەم ئىلمىسى يوق، جاھىل. بۇ ئادەمنىڭ ئىككىلىسى گۇناھى ئوخشاش. بۇمۇ ئاشۇ مەرتىۋىنىڭ ئىچىدە ئەڭ ناچار ئادەملەر بۇ، دەيدۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن ئاللا تائالا قاچانكى ئىرادە قىلسا بىر بەندىگە ياخشىلىقنى ئىرادە قىلسا، مانا ئىشلىتىدۇ، ئاللا شۇ ئادەمنى شۇ ياخشىلىقتا شۇ ئىشلىتىدۇ. ئەمدى ئاللا تائالا بىر ئادەم ياخشىلىقنى ئىرادە قىپتۇ. ياخشىلىق نېمە؟ يەنى ساۋاب بولىدىغان ئىش، ئوبدان بولىدىغان ئىش، خەققە مەنپەئەت يەتكۈزىدىغان، دىننىڭ ئالىي بولىدىغان، مۇنداق بىر خىزمەتلەرگە ما ئادەمنى مەن قىلاي دەپ ئىرادە قىلغان بولسا، ئاللا تائالا بۇ ياخشى ئىشقا نېمە قىلىدۇ؟ خادىم قىلىدۇ. مانا داۋاملىق شۇ ئىشنى ئۆگىتىدىغان، ئۆگىنىدىغان، دەيدىغان، تەبلىغ قىلىدىغان، مانا ئەمرى بىل مەرۇپ قىلىدىغان مۇشۇ ئىشنى شۇ قىلىدۇ. بۇ ئاللانىڭ ئۇ ئادەمگە بەرگەن نېمىسى ئۇ؟ پەزلى. دېيىلدى ئاندىن كېيىن، قانداق ئىشلىتىلىدۇ، ئىشلىتىدۇ ئاللا تائالا بۇ ئادەم، يا رەسۇلاللا، قانداق ئىشلىتىدۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇۋەپپەق قىلىدۇ ئاللا بۇ ئادەمگە ياخشى ئىشقا، ئۆلۈپ كېتىشتىن ئالدىن ياخشى ئىشقا نېمە قىلىدۇ؟ مۇۋەپپەق قىلىدۇ. ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن ياخشى ئىشنى شارائىتىنى يارىتىپ بېرىدۇ. مانا ھەممە نەرسىنى شۇ قىلىپ بېرىدۇ. قىلىپ بەرگەننىڭ ئۆزى بۇ ئادەمنى ئاللا ياخشى كۆرۈپ، مانا ياخشى ئىشقا نېمە قىلغانلىق ئىكەن، مانا خىزمىتىگە شۇ سالغانلىق ئىكەن، دەيدۇ ئەمدى. شەدداد ئىبن ئەۋس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ شەدداد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھوشيار ئادەم كىم؟ كېيىس، يەنى ھوشيار. ھوشيار ئادەم ئانداق بىر كىشىكى، ئۇ ئۆزىنى نېمە قىپتۇ دە، مانا ئۆزىدىن ھېسابچۇ ئېپتۇ دە. دانا نەپسەھۇ. دانا دېگەن گەپ، مانا ئۆزى جازالاپتۇ دە. يەنى ئۆزىنىڭكى نەپسىنى ئۆزى ئۆزىدىن ھېسابلاپتۇ دە. ھېسابلاپ تۇرۇپ ئەمدى، مانا ئەتىگەن قوپتۇم، مانا ئاخشام ما ئىشنى قىلدىم، تۈنۈگۈن نېمە ئىش قىلغاندىم، مەن ئانى قىلدىم، مانى قىلدىم، ئۇنىڭدىن كېيىن يەنە ئەتىگەن قوپۇپ، مەن بۇ ئىشنى نېمە قىلىمەن، نېمە قىلدىم، قانداق قىلدىم، ما بىر كۈن، بىر سائەت، 60 مىنۇت، مۇشۇ 1 مىنۇت ۋاقىتنى نېمىگە ئۆتكەزدىم، ياخشىمۇ، يامانمۇ دەپ، مۇشۇنداق داۋاملىق ھېسابات بىلەن نېمە قىلىدۇ؟ تۇرىدىغان كىشى. ۋە ئەمەل قىلىدۇ بۇ ئادەم، ئۆلۈمدىن كېيىنكى ئىشقا نېمە قىلىدۇ؟ ئەمەل قىلىدۇ. ئۆلۈمدىن كېيىنكى، يەنى ئۇ دۇنيانىڭ ئىشىنى چوق قىلىدۇ. مانا بۇ نېمە ئادەم بۇ؟ ھوشيار ئادەم. ئاجىز دېگەندە كىم ئۇ؟ ھوشيارنىڭكى زىتى، يەنى ئاجىز. يەنى ئەقلى ئاجىز دەيدۇ، يەنى دۆتەرەك دېگەن گەپ. بۇ يەردە ئاجىز دېگەنلىكتىن بەدەننىڭ ئاجىزلىقى ئەمەس. روھىي تەرەپتىن، يەنى ئەقلى ئىشلىمەي. زېرەكنىڭكى زىتى نېمە؟ ئەقلى، يەنى ئىشلىمەي، ساراڭراق ئادەم دېگەن گەپ. ئۇ ئادەم بىر ئادەمگە ئەگەشتۈرىدۇ، ئۇ ئادەم ئۆز نەپسىنى، ئۇ نەپسىنىڭ ھاۋاسىغا ئەگەشتۈرىدۇ. كۆڭلۈم تارتتى، كۆڭلۈم ئىستىدى، ياق، كۆڭلۈم ئۇنىمىدى دەپ كۆڭلى نېمىنى تارتسا، شۇنىڭغا ئەگىشىپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئاجىز. يەنى ئەقلى ھوشى جايىدا بولمىغان دۆت ئادەم. ۋە ئارزۇ قىلىدۇ ئاللا تائالاغا، ئاندىن كېيىن نېمىگە؟ ئاللا تائالا ئارزۇ قىلىدۇ. ئۆزى نەپسىنىڭ ئارقىغا كىرىپ، مېنى كۆڭلۈم تارتتى، مېنى ئانىڭ بىلەن گەپلىشىپ كېلىپ، تېلېفون سۆزلىشىپ يا خەت يېزىپ، كۆڭلۈم بىر خوش قىلىۋاتاي، مۇشۇنى ئارزۇ قىلدى دەپ، ئاندىن كېيىن ئويۇن تاماشا قىلىپ، مۇشۇنداق قىلاي دەپ، ئۇنىڭغا نەپسىنىڭ ئارقىسىغا كىرىپ، ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ ئاندىن كېيىن ئاللا ئارزۇ قىلدى. ئاللا دېگەن غاپۇر، تۆۋە قىلساق تۈگەيدۇ ئىش. دەپ مۇشۇنداق قىلساق، ئاللا دېگەن رەھىم، غاپۇر دەپ ئاڭلىدۇق، يەنى ھەممە تۆۋىنى ئادا، تۆۋە قىلسا قوبۇل قىلىدىكەن دەپ، مەن مۇشۇنداقچۇ قىلىپ، بۇ دۆت ئادەمچۇ مۇشۇ دەپ، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.